ئەندىكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، شىنجاڭدا بىر ناھىيەدە ساقچى باشلىقىنى قوشۇپ 17 نەپەر كىشى قولغا ئېلىندى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 25-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شىنجاڭ قەشقەر. خەۋەردە نېمە دېيىلگەن بولسا، مەن شۇ ئىسىمنى ئىشلەتتىم، كەچۈرۈڭ ۋەتەندىشىم. شىنجاڭ قەشقەر، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان تەپتىش ئىدارىسىنىڭ بۈگۈنكى خەۋىرىگە ئاساسلانغاندا، 1-ئاينىڭ 11-كۈنى قەشقەر تەپتىش تارماق ئىدارىسى قانۇنغا ئاساسلىنىپ، يەكەن ناھىيە، ناھىيەلىك پارتكومنىڭ دائىمىي ئەزاسى، ساقچى ئىدارىسىنىڭ باشلىقى چەن چۈەنشىڭنىڭ پارا ئالغانلىقى توغرىسىدا قولغا ئېلىش بۇيرۇقى چىقاردى. بۇ خىتاينىڭ پارا ئالغانلىقى، خىيانىتى توغرىسىدا مەن ئەزەلدىن بىر نەرسە سۆزلىمىگەن ئىدىم. لېكىن مانىڭ ئاخىرىدا بىر ئابزاس سۆز باركەن، شۇ سۆزگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. شۇڭا مەن بۇ خەۋەرنى تەييارلىدىم. يىلنىڭ بېشىدا يەكەن ناھىيەسى دائىمىي ھەيئەت ھەمدە ساقچى باشلىقى قاتارلىق 37 نەپەر كىشى قولغا ئېلىندى. جۈملىدىن پەيزاۋات ناھىيە پارتكومنىڭ دائىمىي ئەزاسى لى شىڭشى، قاتناش باشقۇرۇش ئىدارىسىنىڭ پارتىيە گۇرۇپپىسىنىڭ مۇئاۋىن سېكرېتارى، ئىدارە باشلىقى، قانۇن ئىجرا قىلىش ئەترىتىنىڭ ئەترەت باشلىقى، قانۇن باردەك خىتايدا، ساۋ گوجىن ھەمدە ساقچى ئىدارە باشلىقى سەي چۈەنشىڭ، بۇلار پارىخورلۇق دېلوسى بىلەن قولغا ئېلىندى. ھازىر بۇ دېلو تەكشۈرۈلۈۋاتقان ئىمىش. 2014-يىل 7-ئاينىڭ 28-كۈنى، دىققەت ۋەتەندىشىم، شىنجاڭ يەكەن ناھىيەسىدە، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ يەكەن ناھىيەسىدە زورىۋاللىق ۋەقەسى يۈز بەردى. ئۇيغۇرلار كوللېكتىپ قارشىلىق كۆرسىتىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ قوراللىق باستۇرۇشىغا ئۇچرىدى. قوراللىق ساقچىلار ئاۋۋال ئوق چىقىرىپ، توقۇنۇشنى كەسكىنلەشتۈرۈپ، قارشىلىق كۆرسەتكۈچى ئۇيغۇرلار ھۆكۈمەتنىڭ بارلىق ئورگان بۆلۈملىرىگە، ئەدلىيە، ساقچى ئورۇنلىرىغا ھۇجۇم قىلىپ كىردى. ئالاقىدار تەرەپلەر 37 نەپەر ئادەم زىيانكەشلىككە ئۇچرىدى، 59 نەپەر ئادەم ئېتىپ ئۆلتۈرۈلدى دەپ مەلۇم قىلدى. لېكىن يەنە باشقا ھەربىي ئاخبارات ئورگىنىغا يېقىن كىشىلەرنىڭ ئېيتىشىچە، شىنجاڭ يەكەن ناھىيەسىدە شۇ قېتىمقى زورىۋاللىق ۋەقەسىدە ئەمەلىيەتتە تىرىك گۇۋاچى قالدۇرمايدىغان بىر مەيدان زور قىرغىنچىلىق يۈز بېرىپ، تۆت كەنتتىن 3000دىن 5000گىچە كىشى قىرغىن بىلەن ئۆلتۈرۈلگەن. دىققەت ۋەتەنداش. تۆت كەنتتىن 3000دىن 5000گىچە كىشى قىرغىن بىلەن ئۆلتۈرۈلگەن. ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭ سانى 35تىن ئېشىپ كەتسە، خەلقئارا جەمئىيەت كۆڭۈل بۆلىدۇ دېگەن بىر گەپ باردى، ھۆرمەتلىك ۋەتەنداش.